الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ألا فإن خير الهدي كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد استعيذ بالله من الشيطان الرجيم كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى السائلين اللهم إنا نعوذ بك من فتنة الدنيا والآخرة اللهم إنا نعوذ بك من شر فتنة المحيا والممات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من
الخاسرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم صفن اندر کرجو تھوڑا چار چار کیجی باقی مسلمان انت تراو جائے تھوڑا روزو چار چار پا تمام تعریف حمد الثنا شکر وحده لا شریک رب العالمین اسکن یہ میں مسلمان بنائے ایم پت جتن توفیق پنن عبادت کرنچ پنن ذکر کرنک پنن شکر کرنک احسن طریقس پہ واریا خوش قسمت تم لوگ یمن اللہ تعالیٰ ام قسمک توفیق دی اوی ان معاذ ابن جبلس نبی رحمت و صلی اللہ علیہ وسلم فرموس یا معاذ چشی محبت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہیں کریں نصیحت کہون نماز گشن آسن چون سو یل نماز آسک اختتام کرن سلام آسک فرا پتہ زی اللہ تعالیٰ دعا کر پریت کن نماز پت دپن کس حس دعا یا رسول اللہ گڑ ونس بہ چھ محبت کران امہ پتہ ونس وی کریں نصیحت پریت کن نماز پتہ زی دعا کر کس حس اللہم اعینی علی ذکرک و شکرک و حسن عبادتک یا رب مے کر مدد ذکر کرنس مز شکر کرنس مز اور مین عبادت بناو ذکری اخلاص سے شکر سے بڑا خوبصورت یہ سے پسند گسی یہ اس دعا کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو چھنس یہ پیغمبر سند اصحاب کرن بیان اشو لیٹرین اچن تہ ہچنومت لیٹرین اچن تہ ذکر لیٹرین اچنے وز ذکر کرن سہ ہچنو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم لیٹرین مز نیرنس تہ ذکر کرن تہ ہچنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس تمو دین دتنو اس تمو اسلام دتنو یہ کمپلیٹ اوی ان حضرت فاروق اعظمس یہودیو قالت الیہود لعمر ابن الخطاب یہودیو ان حضرت عمر فاروقس دپس اے عمر انکم تقرؤون آیتا اے تی مسلمان وچھو اس اخ آیت تلاوت کرن کرت کرن تہندس قرآن اندر چ اخ آیت لو نزلت فینا اگر آسی ہے سو اس پیٹھ نازل گمت سو آیت لتا خزنا ذالک الیوم عیدا یہود منن حضرت فاروق اعظمس اے عمر اگر اسہ آسی سو آیت نازل گمت یس تہ چھو قرآن مجیدس اندر نازل گمت محمد الرسول اللہ اس کیا کر لتا خزنا ذالک الیوم عیدا اس بناو ہو تت دوہس عید ہند دہ یہود ونان اخ آیت قرآن مجیدس مز امس سو کس آیت سو کس آیت یت پیٹھ یہود تہ کور تما ممکن چھ نسارا تم آسہن کرن تما مگر حدیثس مز یہودین ہند یوت ناو تما کور یہود کاش یہ آیت آسن شوٹھن اس بناو ام دو عید یم دو یہ آیت نازل گچھے سنس موسی علیہ السلام اس پیٹھ مگر یہ آیت چھ گمس نازل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پیٹھ حضرت عمر فاروق فرمو کس آیت چھ سو یم دو تہی گچھے سن نازل تہ منو یہ عید
دنسوچ سآيت اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا أي نبي صلى الله عليه وسلم دين كرم مكمل نبوتش كتاب كرم بند يمبتن كانو پروغرام يمبتن كانو دين يمبتن كانو إسلام يمبتن كانو سلبس سوري دينك سلبس كرم مكمل سبت يا رسول الله غبن سوري الله أت آي تسبت اچھن یڑی یا آیت پڑھ دپان نہ بیہ تم رٹو میون دین یہ مینس مذہبس مز استغفر اللہ رٹو نو دین یہ مین مولوی صبن اونمت رٹو نو دین یہ مینس مذہبس تو مسلقس مز یہ دپان اگر اہس یہ آیت گمز نازل اس بناو تمہ دہ عید تاز ات من پیغام رب سند طرف اے نبی نبوت کتاب کر مے پہ بند یہ فضیلت کہیں نبی یی نہ اس چون یہ دین کمپلیٹ دین یہ چلی قیامت تام کہیں امٹ من اما یہ کس دین یم دو تکمیل گو ات نبوتس یم دو تکمیل گو ات مشنس یہ سہ دہ یت بہ پتمہ جمعہ اسس عرض کران حجت الوداع ہس مز گئی حضرت عمر فاروقن ون یمن واپس جواب دونا ستا تھی دپان اس منہو ام دہ عید نیرو پانس اس تابع محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بنو نئی نئی پانے عید وچو فاروق اعظم سند ایمان دون نتہ مے پتہ یہ کم دہ گئی یہ آیت نازل مگر اس کیا منو پانے عید امہ دہ یہ گئی حجت الوداع کے موقع پہ عرفات کس میدانس من نیم ذیل حج اس اور جمعہ دہ اس یہ کمس یاد حضرت عمر فاروق جمعہ تس نیم ذیل حج عرفات میدان یہ آیت گئی امہ دہ نازل سہس مے ونان بہ بناو عید امہ دہ حضرت عمر یہ سورے یاد مگر یل یہ آیت گئی نازل امہ دہ تھزو یاد حجت الوداع ونان او موجوب مے تہ یو کورمت عرض نبی فرمو امہ دہ ات حجت الوداع مز فرموک واللہ لا ادری لعلی لا القاکم بعدی یوم ھذا مے معلوم مینا بیس شائع فرمومت پیغمبرن ہیو میانو صحابو میانو امت مے باسان مینا وچھو نہ تھی ون یتس بار دوبارہ معنی گو الوداعی خود وچھو یہ یہ الوداع ون وچھو نہ تو مے یت جائے دوم لٹہ تری رت گئی امہ پتن پیغمبر نیو یم دنیا تشریف یمن ترین رتن اس پیغام دتنا یہ وصیت تو نصیحت رٹن یہ تکمیل ات نبوت چہ کتاب تم اینڈ کے ورق پت کر بند یہ نبوت کتاب یمن ترین رتن اور یور تو یور ہور کران نئس نئس دینس بڑے ٹھنڈ دلی سان بوزو راوی کران بیان حجت الوداع یعنی امی حجت الوداع اک اشارہ چھ کہ مے نین تشریف جمعہ خطبہ دین نئم ضلع حج کمس رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل تھی صحیح مسلم کھولو نا تتھن درج کہ یل جمعہ اس آسان پیغمبر صلی اللہ علیہ وسلم مسنون سنت مطابق اس خطبہ کران آغاز یم آئی ان الحمد للہ سو منظر کیا ہے یل صحابن آس وچھن اک لچھ ژی تجی ساس صحاب بونٹ کن جمعہ آس اللہ عرفات میدان آس نیم ضلع حج آس بیہ ہری وژمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثنہ حض آسک دم لٹہ یہ اشارن خطبس مز یہ کیفیت کیا پیغمبرس کیا ون ات خطبس مز قیمتی خطبس یل مالس نا باسان بہ مر سہ نچین ونان قیمتی کت نا اس دن آمس علم آمس بچارس پتہ آ باخبر آس مین پہ ان پڑھ آمس بچارس پی اس یمس علمی لیول آمس پتہ مے کیا ون راوی کرن بیان جابر دپن طریق اس جمعہ سندر آغاز خود بس یم انداز محمد الرسول اللہ ان الحمد للہ
کلام آغاز کرن عقائدن صاف کرن خاطر محمد رسول اللہ مین امتن گھس عقیدس بگاڑ یون تیل کتاب پتہ اشن کروڑ پتی پتہ اشن دنیا راج کران حاصل چھک نی کہین یل عقائد درست آسنک اوئے کور آغاز یم آئی ان الحمد للہ نحمده تمسی تعریف و نستعینه نبی تہ مدد منگن حضرت اللہ بوزن ول کم چھ اصحاب رسول صلی اللہ علیہ وسلم یہ تھزو دلس لکھت کیا تعلیم چھ دیوان مشنس کیا چھ تکمیل گسان ات مشنس نبوتس و نستعینه نبی تہ چھ مدد منگن پنس معبود برحقس یہ چھ درود پران چھنا پران نبیو کیا فرمو دبک اگر اکیلا کی پریو درود رب دیو دہ رحمت دہ درج کریو بلند یہ کیا جی یہ فضیلت درودس ام سچ عقید گسان مسلمان صاف تی دپو کت پٹ بوجو نبی رحمت فرمو ربس منگیو دپس اللہم صلی علی محمد و علی آل محمد اے رب چچی منگن پیغمبر سوز رحمت تم سندس آل سوز رحمت اش کس منگن ربس کہند خاطر یہ عقید ترنا زہن فکر یہ عقید دیوان محمد رسول اللہ مانے گو تہ مان خاطر تہ منگن مین سی معبود برحقس مان خاطر تہ منگن کمس ام سی چھو تہ مسیج یژن دن رسول اکرم صلی اللہ علیہ وسلم مان امتیو ہے مان خاطر تہ چھو تہ منگن کمس اکس رب العالمینس ام سی تہ گژھو تہند عقید صاف اتھ توجیز فضیلت وار سمجھو درود کیا منگان اس کس منگان یہ ربان نبی سوز رحمت ثے منگان امس سوز رحمت پتہ وچو اس کیا کران قبرن پہ ہے نہ ڈلے مت ہومت اس کیا مانو یہ پتہ وت گھوڑا بوجا ہے نبی کیا تعلیم دیوان یہ تھی تو پارٹی خدا سند پاس پانچن منٹن یوکن ہے مولوی صاحبن ہند دلیل تھی تو یوکن یہ مسئلہ کی مس مسائل تھی تو یوکن تھی وچو نبی کیا فرماوان صلی اللہ علیہ وسلم ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه یہ چھ خود بیان مگر ہم پتہ جابر کران بیان دپان اتے فرموک الا خبردار روزیو مگر ہم برو فرموک اشہد ان لا الہ الا اللہ گواہی چھ دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن چھن معبود برحق سوائے حضرت اللہ یہ کس بروٹ کن بوزان امت وچو گڈنت شروع کروک خطب کمک عقائدن صفائی کرنا عقید کیوت گسو تہ آس بے فرموک بہ چھس رب سند رسول صلی اللہ علیہ وسلم رسول ام پت فرموک الا خبردار حضرت جابر دپان یلی الا فرموک چشمانی مبارک گئی خونی یہ کیا چھو ونن پیغمبرس غضب نا گورو یہ مبارک ارخ وت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ام پت گئی آواز تیوتا زور اج دوپ ہے پیغمبر گوس نہ یون ممبر پٹھن اور یور لائن کات سمجھ جو کیا چھو ونن اللہ خبردار خبردار روزو فإن خیر الحدیث کتاب اللہ بہترین خبر چھو قرآن مجید بہترین کلام چھو رب العالمین سنس کتاب حدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد بہترین ہدایت چھو محمد عربی سن شرعت کتاب سگو حدیث بہترین ہدایت چھو کمس ات محمد الرسول اللہ وشر الامور محدثاتها شر چھو تمن چی کامین مز یم تو ام پت پانے بنائیو دین زانت ام وز گئی چشمانی مبارک خونی وز گئی نبی رحمت صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثتن بدعہ یس چھو تو نو کام کریو سو چھو بدعت وکل بدعت ضلالہ یس تہ بدعت کری سو چھ گمراہی پیٹھ یہ چھنہ کان پارٹی ونان یہ چھ فرماوان محمد الرسول اللہ وکل بدعت ضلالہ وکل ضلالت فی النار ونیو کیازی چھ یہ خطبس مز فرمومت آغازس مز محمد الرسول اللہ کیازی
یس ام نبوت کتاب ان تمیک مطلب گئی ہو یتنا امینڈمنٹ کرو نہ بڑھوس تو نہ گٹوس اخین دمو اخین دمو ات نہ بڑھو نا کی تیل تھی مینس شانس ست گستکی کر تیل تھی مینس نبوت تراوان حملہ یتنا ات نہ پن بنزو دین نہ کڑزو تو نہ بڑھو ات دین اوے فرمو خط یوت تمبے یہ کن ملکس من کان بنا شخصیت عین پنس ملکس تمس پسند گسان بیا کر کرٹسائز تر عینس پسند چھ گا اد یل رب سوز پن دین دپ ال یوم اکمل تو لکھم دین اکم ات تر میں سیل مہر مکمل پت فرمائے نبی یاد تھو و خیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم اتھا گئی وہ مین تو نبوت کمپلیٹ آنچ مہر پتہ گیا پیغمبرس پسند بیا دپ نا ات بوجھو وہ میون اخ کٹ کڑو نبر تو بیا کت کرو یپ بوزا ام پت فرماوان چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نو قال یا ایھا الناس لکھت تھو رب سن قسم یم کلام دلس اے تمام لوکو ان ربکم واحد تشو پالنہار اکوئی پالنہار پالنہار دپت گو کھاون وول اکوئی چاون وول اکوئی ماجہ ہند شکمس اندر آب قطرس انسانی شکل دن وول اکوئی جسم نش روح کڑن وول اکوئی پہاڑن پٹھ یار کلین سبزار دن وول اکوئی گو حضرت اللہ کلین میو دن وول اکوئی روح تراون وول اکوئی آفتاب کھالن وول اکوئی تہرج کس برکت کرن وول شفا دن وول اکوئی اولاد دن وول اکوئی چکوئی سہ گو واحد ربکم رب گوئی ان ربکم واحد سیت فرموک یاد تھو تہد معبود اکوئی تھی اکس مالس تو ماجہ ہند اولاد لا فضل لعربین علی اجمی یہ گو انٹرنیشنل انفارمیشن سیت بین الاقوامی سطحس پہ مختلف قومن ہند تو قبیلن ہند لوگ دنیا مز روزان چھنا اج تھج زاد سند اج بنم زاد سند اج کرہن اج سفید وچھو کیا دت پیغام یتنا دنیا یہ انٹرنیشنل لیولی ہز کت فرموک لا فضل لعربین علی اجمی عربی اس نہ کہین فضیلت عربی اجمی اس پہ اگر کن ملکک صدر تی یہ جمعہ دہ سی چیر تمس آمت ون یت جائے ملی تھی بہ گکس صفس یہ اچھ یہ گردن نوردن پھرنا لوکن یہ اسلام اسلام ونان یس یم زاد سند اس یم کوالٹی کوانٹٹی ہند کروڑ پتی آسن غریب آسن اسلام دپان بحثت انسان چھ برابر بحثت انسان چھ برابر لا فضل لعربین علی اجمین ولا لاجمین علی عربی نہ اجمیس عربیس پہ فضیلت ولا لاحمر علی اسود نہ وزلس کرہنس پہ ولا لاسود علی احمر نہ کرہنس وزلس پہ الا بتقوا رب سندس دربارس من صرف یت بنیادس پہ فضیلت تو برپری برتری کہ سہ آ پرہیزگار سہ آیکوکار یہ عمل سو یم موجوب اللہ تعالیٰ سندس دربارس من فضیلت ام پہ فرماوان رسول اکرم صلی اللہ علیہ وسلم وقا لو بدو ربکم رب سن کرزو عبادت اس تہد پروردگار پالنہار تم سن یوت کرزو عبادت اوتام کیا یہ پیغام دون پیغمبر صرف عقائدن ہوں عقائد صاف کر سی فرمک وسلو خمسکم پانچ نماز پرزو نماز وزے سے دپان پکو نیرو آج یور تو ہور گھن آج ڈیٹس مقرر کورمت ہفتہ بروٹ پتہ آ نماز وزے دان کریک وسلو خمسکم پانچ نماز پرزو دہس یہ زو پانچ لٹ مے نش یہ نماز عبادت چھنا عبادت اجر خاطر تقوا خاطر پرہیزگاری خاطر تت اندر درس تہ یہ اللہ تعالیٰ ست جڑان یہ اللہ تعالیٰ نزدیک کران یہ سماجی اعتبار اخ تربیت کران مسجد مسجد تو نماز مسجد تو نماز معاشرس خاطر بہترین تربیت کران مگر بد قسمتی تن اس مسجد نی خلاف تھا کن وچان
مسجد نماز بہترین تربیت اگو عقائدن بیا گو اعمالن بیا گو نبرکن معاشرس تو سماجس خاطر مگر ات نماز تہ فرموک صلو کما رایتمونی اصلی مگر یہ نماز پانچ پر جو تتھے پٹ یت پٹ تو ہچناوان چھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کان شخص نماز پر سنت مطابق ایتن پے میں زمن ناراض کر اگر کان شخص نماز پر سنت مطابق اگر ناراض گسیس کا ناراض گسیس کا یہ چھ غلط پرناوان نماز یہ چھ یت کر پرناوان نماز ایم چھن تگانی یہ چھن نماز جائز یہ چھن ہو یہ چھن یہ چھنا واریہن جائن اس سون بھائی سچ کا معلوم چھنا اگر تمس علم آش سمنی کی یہ سنت مطابق نماز پڑھنے امس یہ سنت مطابق نماز پڑھنا اگر امس ات پہ کرٹیسائز کر سہ بوزو تم سند حال کیا ہکت سنت مطابق نماز پڑھنا ولس اس پتہ یہ کرٹیسائز کران تان دیوان پام دیوان ایزا دیوان تکلیف دیوان سہ بوزو تہند حال کیا آش اخ حدیث دم بگوا صحیح بخاری کھلزو کتاب الاذان راوی کران بیان فاروق اعظمن بنو گورنر کوفس حضرت سعید ابن ابی وقاص تتہ اس گورنر پرناوان نماز تہ تتہ نہ صحابن ہندس دورس مز اس گورنر آسہ ہا سہ کیا اس پرناوان سہ اس نماز تہ پرناوان اس زیٹ آسہ تمس اس نماز تہ ذمہ داری یت شہرس مز سہ گچہ دورس تت شہرس مز اتہ سہ مسجد تتہ اس پرناوان سوئی نماز تھزو دھیان سعد ابن ابی وقاص گورنر کوفس یہ پرناوان نماز ام پتہ آئے اخ جماعت اخ کوف مز الکوفی کیا لا یوفی کوفی چھ دہے اس مت تی چھو تہ پائی کوفی آئے اخ چھکا اخ اخ وفدا اخ آئے درخدمت فاروق اعظم شکا اہل کوفت سعدن الى عمر یمو کر فاروق اعظمس نش امس شکایت گورنر سن شکایت شکایت کیا چھ انہ لا یحسن یصلی امس نہ سن نماز تگا پرنا اللہ اکبر گورنر اس کر شکایت شکایت چھ شکایت چھن بے کن ہے امس کرنا وز بلا چور امس کول یہ چیز امس نہ شکایت چھ وفد کران انہ لا یحسن یصلی یو نو سن سر نماز پرنا وان کی صحیح نماز یا چھ غلط نماز پرنا وان مگر تہ پتہ یمس متعلق شکایت یہ کس یہ سی یمس عہد کس میدانس مز فرمو محمد الرسول اللہ فدا کا بھی و امی یا سعید ابن ابی وقاص لوگ یا میون مول موج فدا اے سعید ابن ابی یہ فرموس محمد الرسول اللہ یمس نبی کر پن مول موج فدا سو کس عظیم ہستی آس امسی متعلق گئی شکایت امس نہ نماز تگان پرناوی فارسل الیہ ایم سات القدم فاروق اعظمن تم دوپ عمار بن یاسرس گز گورنر ہمس کورن آرڈر یہ گو معذول تحقیقات ون کرنے شکایت چھ وس مز یہ گو معذول گورنر آو امی سات آرڈر کڑنے یہ گو معذول ام پت کورن سوال حضرت سعید ابن ابی وقاص اون ناد دت یل نہ معذول گو دبنس یا سید ان ہاؤلائی یزعمون انک لا تحسن تصلی ژے متعلق شکایت ژٕ چھکھ نہ نماز صحیح طریقس پہ یمن پرناوان اصل طریقس پہ احسن طریقس پہ رتس اندازس مز کی تہ پتہ ام کے ون واپس جواب بوزو کیا ون دوپن کالا اما انا واللہ گڑھون کس اے عمر اے امیر المومنین قسم چھم رب العالمین سند فانی کنت صلی بہم صلاۃ رسول اللہ قسم حس چھم رب العالمین سند مین حس چھس نہ پنس طریقس پہ نماز پرناوان بن حس چھس نہ کانسہ ہندس طریقس پہ نماز پرناوان بہ حس چھس نماز پرناوان محمد الرسول اللہ یعنی وچھ مل می واریہ نماز پڑھ مس نبی اس پتہ می عمر کر تم سی پت پت فدا مے چھ وچھ مت کت پوٹ اس پرناوان نماز رسول اکرم صلی اللہ علیہ وسلم بہ حس چھس تے پوٹ من نماز پرناوان قال حضرت عمر وتس واپس یلی وانن چھنا ایم سن سعد ابن ابی وقاص یاد کس پونس محمد الرسول اللہ سعد ابن ابی وقاص جس رویس کر نظر امیر المومنین فاروق اعظمن قال ذاق ظن بک یا سعد
اے میانہ سید مے ہو سہ یی گمان ژنا کر غلط سہ چھ رسول اکرم سن بہترین صحابی چن نماز آج نبی سندس نمونس پہ نبی سندس طریقس پہ خبر یم کیا چھ ونان فارسلماہ رجالا الی الکوفہ مگر فاروق اعظم گو بےتاب بے قرار دوپن پیغمبر سندس عظیم صحابس ان حدیث مز کڑ مے چور نقط تم ون بہ پانے تو کس کس نقط چھ ہدایت خاطر فاروق اعظم کر وفد اخ مسلمان نس حضرت سعید بن ابی وقاص دنیا گچو یم ست کوفہ ام سچ اخ شکایت کرمت تم سن کنٹرول اس بیزت گورنر تمن پرسو تہ تہ کیا ونو یہ نبی رحمت سن صحابی اس یم تم چ اکس مسجد گسن بیس مسجد گسن بیس مسجد گسن بیس مسجد گسن اے یمس متلی کیا چھ تو ون یہ نماز اس پر ساری ود پس بہترین نماز پرنا ون نبی سن دس طریقس صلی اللہ علیہ وسلم ساری ویمن ام پتن وتم حتا دخل مسجدا لبنی عباس قبیلہ اخس تمس ون بنی عباس تہج اکس مسجد من گو کس یہ وفد فقام الرجل یقال له اسامہ بن قتادہ ادگو اخ شخصا کھڑا ام سوس نا اسامہ بن قتادہ تش پتہ ام کیا ہون ام کرن نماز ہی شکایت کی ایون ہے تو چھ ونا نماز ہوند ام سن سے بوجو ام چھ واریا مسئلہ ترے مسئلہ گنزرا او بہ ویش پوچھ پٹ یہ وقت نماز مز اخ نماز دو پاس کیا یشنا وفد چھ فسید ابن ابی وقاص سید ام دبک دبنک اے یشنا یل فوج چھ گسان کنی مہمی پیٹھ یشنا سید گسان کہین یشنا فوجس نیرو پان بیوان گاری گیا اخ شکایا دیم یہ مالی غنیمت چھ یوان ام چھن تتگا حصے کرن خدا یا رحم گئی ز شکایت دونک تریم شکایت چھ یہ یل تیمس نش کم مسلو چھ یوان تت چھن عدل گسان کہ نہ چھ انصاف گسان ام کر الٹ ترے شکایت قال سعید اللہ سعید ابن ابی وقاص امس شخصس وچھان مگر مومن چھ سو ساد آسان چھنا سیود تو ساد کن ساد یلی امس خلاف چھنا کان چاپلوس زبردست کرن پروپگنڈا یمس چھن پنس پزرس تہ تگان بچارہ جواب دن کن سات مومنس چھن کن سات تگان پوزٹو ونن کہین واللہ چھ مے وچھمت پریکٹیکل مومنس چھن کن سات تگان پوزٹو ونن کہین دکازی یس یہ آسان چھنا یہ کرائم کرن وول تہمت لگاون وول پروپگنڈا کرن وول امس آسان پروپگنڈا مشینری ایڈٹ کرت فٹ کرت ام کور امس یوت وار حضرت سعید ابن ابی وقاص پور مگر مومن چھ تراوان کل کمس بوٹ کل حضرت سعید ابن ابی وقاص من اللهم ان کان عبدا حاذا قاذبا میانہ ربا بہ ترا مسلہ چی پیٹھ اگر یہ چون بند چھنس اگر یہ چون وار تھزو یاد مانے گو کیا امس مچھنا فالٹ ام لج تہمت اگر یہ چون بند چھ حاذا قاذبا تیل چھس بہ ربا دپان یہ ونی اپس مے کوری نہ کان خیال ام لج مے تہمت ام کور سی بہ رسوا کرنچ کوشش بہ سی محمد عربی سن صحابی بہ دم نہ داغدار کر پیغمبر سن شان کی بہ دم نہ داغدار کر رسالت کی بہ دم نہ داغدار کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن پرسنلٹی کی بہ تم سن فالوور تو امتی رودمت بہ ترا مسل چی پہ اگر یہ چون بند یہ ونان اپس یہ ونان ام موجوب کام ریا ان وسم سمتن یہ ٹھکان یہ گسان ریا کر یہ دپان مے گھن شہرت بہم لیڈر مان ون ونے چی میان ربا چت پہ ترا مسل فاتل عمرہ امس کر زی عمر زیٹ طویل کر زیس عمر نمبر اک واتل فقرہ ام سن غربت زیٹ رز گئی وَأَرْضَهُ بِالْفِتَنِ یہ کرزن فتنس مز مبتلا دعائی بات کم کر امامن مسجد ہند امامن ونیو بربل امامن دعائی بات کرنس اک ونس ام سن عمر کرزی طویل ام سن فقر تہ کرزی طویل بیہ کرزن فتنن اندر مبتلا راوی کرن صحیح بخاری دتمو حوالہ راوی کرن بیان دپان ام سن عمر گئی تیز طویل یم نہ بمب چھ بمب یم وس تیز بون ام کر اچھی بند یوت زیٹھے عمر گیا
یہ ات پہ ات دار لکن مے دی تو کیسا کرنوون اپ پریشان تو پراکن بیو تروون تات فتنس مز تات فتنس مز ات ایج مز تس یہ وت پکوان لکن ہزن ماجن کورین تھپ دون چھڑان مجھ کت فتنس مز کورن مبتلا اکہ دہ ودان یہ نہ مران نہ بلان فکر فاقہ بیہ تون پریشان یہ اکہ دہ بہت امس کورک سوال اکس صاحبن دس ہے ٹھیک حالہ گو یہ کیا مسئلہ گو تہ پتہ ام بڑن کیا دیت واپس جواب دپن کال مفتون اصابتنی دعوت سیدن شوٹ آو مصیبت مز ہن سیدن ابی وکاسن کور دعائی بت یہ سی دعا اخ ٹور نقط درائے ام مز ام حدیث مز اس ٹائم دان اجازت ربنا تقبل منا انک انت السمیع العلیم یہ حجت الوداع خطبہ واریہ طویل وصیتن تو نصیتن تم کلام یم سہ اس دلس تھو لکھت ان شاء اللہ ام سی سون ایمان تو روح گسان تازہ دیو اللہ تعالیٰ کر سانین گوڑ مغفرت بیئی بنائے سنس معاشرس بہترین معاشرہ ربنا تقبل منا